بلوچستان کے ساحلی شہر پسنی سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو کی رپورٹ کے مطابق، بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کال پر پسنی میں بھی احتجاج کیا گیا۔ بی این پی کے کارکنان نے احتجاجاً مکران کوسٹل ہائی وے کو پسنی زیرو پوائنٹ کے مقام پر ٹریفک کے لیے بند کر دیا۔ احتجاج کی وجہ سے مکران کوسٹل ہائی وے پر ٹریفک کی روانی بھی متاثر رہی، تاہم اس دوران ایمبولینس اور ایمرجنسی صورتحال کے تحت گاڑیوں کو جانے دیا گیا۔ احتجاجی مظاہرین سے بی این پی کے مرکزی کمیٹی کے رکن کوہدہ علی، ماہی گیر رہنما خداداد واجو، امان جمعہ نے خطاب کیا اور کہا کہ بی این پی بلوچستان کی واحد قوم پرست پارٹی ہے، جنہوں نے بلوچستان کے ساحل اور وسائل کے دفاع کے لیے سیسہ پلائی دیوار کا کردار ادا کیا۔ انہوں نے کہا کہ کچھ قوتیں جو بلوچستان میں قوم پرست سیاست کو ختم کر دینا چاہتے ہیں اور قوم پرست رہنماؤں کو دیوار سے لگا دینے کے درپے ہیں، اور ان قوتوں کو ان بالادست قوتوں کی حمایت اور سپورٹ حاصل ہے جو بلوچستان کے قوم پرست پارٹیوں کے وجود سے ہی انکاری ہیں۔ ما ہمے سمجھیں کہ مرچی اے مسئلہ بی این پی ءِ مسئلہ نہ ایں، یا اے مسئلہ مطلب اش کہ مئے بلوچ ءِ بقا ءِ مسئلہ ایں کہ وقتاً فوقتاً بلوچستان ءِ حالاتانی خراب کنگ ءِ وجہ چہ مختلفیں ذرائع چہ مختلفیں جستیں مردمانی وجہ چہ بلوچستان ءِ حالاتاں جان بوجھ کے خراب بکن۔ مرچی چہ 2، 4، 5 سال ساری گوستگیں ما بچاریں کہ چچو بلوچستان ءِ حالات خراب بوتگاں۔ الحمدللہ بی این پی یک شریں متحرکیں جستیں یک ٹیمے کہ ادا گوازینتا، بازیں کمی معاملات اتکگاں۔ نوں پدا یک برے پدا ہمے عمل شروع بیگا ایں، پدا مطلب مردم چست کنگا۔ ایشی ءِ واضح ثبوت جستیں ہمے توتک ءِ اجتماعی قبراں کہ آ بوتگ اتاں۔ تو لہتیں انچیں معاملات ہستاں کہ آہانی واسطہ انشاءاللہ بلوچ ءَ را یک جاگہ بیگی ایں۔ ما سرپد باں وڈ ءِ حالاتانی خراب کنگ، بلوچستان ءِ سیاسی حالاتاں خراب کنگ، بلکہ اے قبائلی مسئلہ ئے نہ ایں۔ اے سیاسی مسئلہ ئے، اے سیاست ءِ تہا کہ ہما وقتا کہ بلوچ قوم پرستاں وتی سیاست ءِ رخ پہ بلوچ ءِ قومی مفاداتانی ہاترا، یعنی قومی مفاداتانی تحفظ ءِ ہاترا وتی جد و جہد ہر وقتا تیز کتا، تو اے وڑیں حالات پاکستان ءِ توکا پیدا کنگ بوتگاں۔ تہ مضبوط و مؤثر پارٹی اتنے بی این پی ایں کہ بلوچستان ءِ سیاست ءَ کنگ ءَ، بلوچستان ءِ قومی ایشوز آں۔ چیزے ساعت ساری تو دیستا کہ استیں اے کہ 9 مئی ءِ واقعہ بیگ ءَ رند، اختر جان بیتا کہ اے اسمبلی اے بحث ءَ را ایر کتا کہ ما بلوچ پاکستان ءِ بھی حصہ ایں، مئے گوما رویہ ادے ادارہانی دگرے او استیں گوں باقی صوبہانی گوما ادارہ دگرے یا دگہ پارٹیانی گوما ادارہ چی پرچا یک پاکستان ءِ گڑا باید ایں ما کہ استیں انسانی حقوقانی حوالہ جہد کنگیں، مئے گوما غیر انسانی رویہ بیگیں، مئے مسنگ پرسن مردم کنگ بیگیں، مئے لاش دور دیگ بیگیں، مارا استیں دیوارا جنگ بیگیں۔ جبکہ پنجاب ءَ و دگہ صوبہانی توکا کہ ہما کہ استیں پارٹی ادارہ کہ آ وت پیدا کنگ بیتگاں کو ساختیں بنیادا اور آیانا استیں پرورش کنگ بیتا، مدن کنگ بیتا، آ انچیں عمل کنگ آ برداشت کنگ بیگیں، جبکہ مارا بنیادی جمہوری حق نے کہ ما وتی حقوق ءِ گپا بجنیں، جبکہ مارا ہمے مئے ورنا، مئے نوجوان دو چار گپ جناں آ اغوا کنگ بی۔ تو اے گپا چہ رند اے ادارہانی ما ہمے سمجھیں سازش شروع بیتا کہ اختر جانا چتو استیں قبائلی معاملاتانی تہا آئی گرگیر بیگا تاکہ آ چیزاں بے پسی۔ ما ہمے سمجھیں اے سازش بلوچستان ءِ خلاف ایں، بلوچستان ءِ مخلوق ءِ خلاف ایں، بلوچستان ءِ مؤثر آواز ءَ را دبائینگ ءِ خلاف ایں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔